Haydi ben, haydi ben, vay şöyle şöyle. De Allah, de de de. De Allah, de içine. Yalla. O de çi be. Na na voy voy yem hem de seni. Yum ya xabiyem bedin. این سال 25 سال است عشتیمه. ام ساعت 50 تی چرا دچی بره عزیز. کوره متنه، میرم سقطه، معاش تنه. ام فقیر یا خواتنه، از با عشتیا فقیر یا خواتینم تمه بده. حتی ایواری ام دشخولی دشخولی ام 400 میلیون داده ما ام دبی دشی فتن. ام فقیر یا خوا اب قیزه هاتن سگو هوا دارا. همو آن دو ای کتیا پشتا به نیویرش کستیه. زفت تهلیکلیه مجبوری. ام مجبوری ساله حتی ساله ام ها فستاقایه ام ده چیز بله خلکت کشینی ام کوچه خلکت کشینی ام بله وا چاپه دیگه حتی اجبونا اگمک پرسی و که من ناش خولنجی یوم یوم میرو میلیار و نیوه یا من 400 میلیونه یا گناه گناه اوه عمري مبوري شغله خلکه ده من تش خوا فهم نکر ام مجبور ما واعش جابینی من نو سرونیا و ازم تشتی الاکی ورش مدخوازن خود نصیب کی بده تا خود نصیب کی بده مجید سر سر مسر چه ماتیش وده حتی بده هذا گرشرز کندنا ایب امشي واقعتين شغلنا حتى يباري والله ام فقيرين هيش يعني ام تينين حتى تربه آروان دكرن يا خلاص بم تربه شكيت كرن يعني مقربه خلاص دبه ما حد ما خلاص نابن ساعت پنجامتن و ام چهارا ام دچنجي چی قصد و؟ 400 ایش زح زوره دیار. والله زور عنا خونه حتى يباري خدام رونان جنب بينا خبناكن هيك اب خدي زوره. عمري ما تشوش يستو حفت صالق عمري منها تمعيش جبيدا ليلية تمعيش تشتم تنزارو كم بيجنن هاس فقيري ما اش فقير يا خوتي من اخو خدنا تات يعني ها 400 والله پیغمبر پنج صبي هاتن هوا چهار ا پنج مهرن مال اری خودي والله وصازور حتى تبيجي بس ايش كان جاي نواي شيست وحفت سالين عنا عمري ما مواطن عيش مال جيران كرياتش جيران كرنا طنكايا خيب و 600 700 مليون تالي سير ب 700 مليون ام فقيرين ام لك اخو اخوي كان يلا عيشين. Lori Hawaii, Lori Hawaii.